لحظة بوادعك قبل انك توادعني، ماني من اللي تروح ويمشي خلافك، لعزة يا ولد الناس تمنعني، لو قلت ما بيك تمزح خاطري عافك، قد قلتها لك قبل ما كنت تسمعني، واليوم فعلك هو اللي حطم أهدافك. يا ابن الأوادم نصيحة واخذها طعني، ما كل شخص يذل النفس لا شافك، صحيح زينك بعض أحيان شجعني، لكن زود الكرم زودت بسرافك، ما هو بنا اللي تنزلني وترفعني، لو درت فيني تكسرت مجدافك، تبي الصراحة تصدد لا تطالعني، أخاف من دمعتك ولا أنت ما خافك، ما غير واحد ولا مخلوق ولا عني، الحب يجرف ولا تختار جرافك، لو قلت لحد تحب وقال لك يعني، خلاها وبعد ما دام الوقت ما طافك. يا أخي ترى القلب عيا لا يطاوعني، يا ابن.